سارے آواز نال پڑھو، الحمدللہ۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. سبحان اللہ۔ والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. سبحان اللہ، سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحان اللہ۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمين الكريم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال اچی آواز نال درود و سلام پڑھو۔ اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي، يا سيدي، يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي، يا سيدي، يا خاتم النبيين. سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ توں اپݨا سدھا دڳ ونڄ۔ سبحان اللہ۔ ہݨ توں اپݨا سدھا دڳ ونڄ، بݨ بے عیب تے خالص نگ ونڄ۔ توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ میݙی تقریر انہاں کوں سمجھ نہ آوسے جنہاں دی توجہ نہ ہوسے۔ تے جنہاں دی توجہ ہوسے انہاں کوں ضرور سمجھ آوسے۔ سبحان اللہ۔ میں پڑھدا پیا ہاں کہ گھن توں اپݨا سدھا دڳ ونڄ۔ گھن توں اپݨا سدھا دڳ ونڄ، بݨ بے عیب تے خالص نگ ونڄ۔ پچھ پچھ ظفر کتھئیں نہ تھیسی، لڄپال کھرل دے لیکھے لڳ ونڄ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدقے اویسی۔ پچھ پچھ ظفر کتھئیں نہ تھیسی۔ سبحان اللہ۔ لڄپال کھرل دے لیکھے لڳ ونڄ، تے بے چنت گزردے ݙینہہ پئے۔ سبحان اللہ۔ بے چنت گزردے ݙینہہ پئے ہن، نئیں خوف دھپ تے چھاں دا۔ سبحان اللہ۔ سوا تیرا نام بھلایاں نئیں بھلدا، بݨ ورد ڳے روز زباں دا۔ سبحان اللہ۔ سوہݨا تیرا نام بھلایاں نئیں بھلدا، بݨ ورد ڳے روز زباں دا۔ ہک میݙی صرف عقیدت نئیں، ہیں قبلہ جمل جہاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک میݙی صرف عقیدت نئیں، ہیں قبلہ جمل جہاں دا۔ اساں ظفر تعارف نہ پچھ ٻہہ، ڳل پٹے کھرل دے۔ کھرل دے نال۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معزز و محتشم سامعین کرام، بلخ شہر دے اندر ہک تاجر رہندا ہا، تاجر، توجہ ہے نا تہاݙی؟ سبحان اللہ۔ تاجر اونکوں آہدن جیڑھا تجارت کریندا ہووے، تے تجارت کرݨ مٹھے محمد دی وی سنت۔ حضرت ابوبکر صدیق سئیں تجارت کرݨ نہ ڳئے ہن؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ملک شام دے اندر چندر جو آپ دی جھولی وچ آیا تے عالم خواب وچ ݙٹھا، ول راہب کنے ڳئے تے راہب نے کیا تعبیر ݙسائی؟ فرمایا، ابوبکر تیکوں مبارک ہووے، مٹھے محمد دا کلمہ پڑھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں دا ہاں ٹھردا پئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جنہاں کوں سمجھ آندی پئی ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بارگاہ مصطفیٰ وچ حاضر تھئے۔ عرض کیتی نے، کریما کوئی معجزہ ݙیکھݨ چاہنداں۔ تیرے تے میرے سوہݨے نبی سئیں فرمایا، ابوبکر، تیݙے واسطے اوہو معجزہ تھوڑے جیڑھا ملک شام اچ ڳیا ہیں، تجارت کیتی ہیں، رات کوں ستا پیا ہیں، خواب ݙیکھدا پیا ہیں، تیݙی جھولی دے وچ چندر آیا ہا، اوہو چندر میں محمد کریم۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوہو چندر میں آمنہ دا لال۔ صدقے محبوبا تیری شان۔ معلوم اے تھیا کہ تجارت کرݨ صحابہ دی سنت، تجارت کرݨ مٹھے محمد دی سنت۔ لجپال کریم سئیں وی تجارت فرمیندے ہن، لیکن حضور فرمیندن، من غش فلیس منا، جیڑھا ملاوٹ کرے اساݙے وچوں کوئی نہیں۔ سبحان اللہ۔ تجارت کرو، سبحان اللہ۔ لیکن ملاوٹ نہ کرو۔ تجارت حضور دی سنت ہے۔ نبی سئیں جیڑھے تجارت فرمیندے ہن یا کیوں کہیں کوں حکم ݙیندے ہن، فرمیندے ہن، ہیں کھجی the rate اے ہے، ایں کھجی the rate اے ہے، ایں پھل the rate اے ہے، ایں پھل the rate اے ہے۔ اچھا پھل اتوں نہ رکھیندے ہن، ماڑا علیحدہ رکھیندے ہن، اچھا علیحدہ رکھیندے ہن، ایندی قیمت اتنی ہے تے ایندی قیمت اتنی ہے۔ سبحان اللہ۔ ٻالیں کوں جو رزق حلال کھویندے ہن، پر اوہے ٻچے ماں پیو دے فرمانبردار ہی بݨدے ہن۔ اساں جو اپݨے ٻچے کوں رزق حلال نہیں کھوایا، اوہے ٻچے اساݙے کم نہیں آئے، فرمانبرداری نہیں کیتی۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ میں عرض پیا کراں کہ تاجر تجارت کریندا ہا تے رہندا ہا بلخ شہر دے اندر۔ سبحان اللہ۔ آخر زندگی گزریندے گزریندے، تجارت کریندے کریندے، او وقت آ ڳیا جئیں وقت دے بارے میرے کریم اللہ نے فرمایا، ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها۔ سبحان اللہ۔ واللہ خبیر بما تعملون۔ میں تہاݙے سامݨے قرآن پڑھدا ٻیٹھاں۔ سبحان اللہ۔ میݙا دعویٰ ہوندا رہندے یا قرآن ہوسے یا مٹھے محمد دا فرمان۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اڳی تے تہاݙی مرضی ہے، قرآن سمجھو یا مٹھے محمد دا فرمان۔ سبحان اللہ۔ تاجر دے اتے جیڑھے ویلے وقت اخیر آیا تے جیڑھے ویلے بندہ فوت تھیندے نا سئیں، سب توں پہلے آپاں کیا کریندے سئیں؟ اڄ ایہو مسئلہ ہی ݙسے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تقریر دے نال تبلیغ ہی تھیندی ونڄے۔ اصل تقریر او ہے جیڑھی تبلیغ تھیوے۔ آپاں سب توں پہلے جیڑھے ویلے میت فوت تھیندے، اوندی اکھیں بند کریندے سئیں، تاکہ ایندا اکھیں کھلیاں نہ رہ ونڄن۔ ہݨ تساں کہسو سئیں اکھیں کیوں کھلیاں رہندن؟ اکثر جٹ لوگ کہندن سئیں کہیں دی انتظار اچ ہوندے۔ نہ نہ، انتظار اچ کوئی نہیں ہوندا۔ جیڑھے ویلے اکھ جئیں بندے دی کھلی رہ ویندی ہے، او روح کوں ݙیکھدا پیا ہوندے۔ اے روح 80 سال میں نال گزاری، پچھا ہی کوئی نہیں، بغیر پچھے چلی ڳئی۔ 50 سال میں نال گزاری، پچھا ہی کوئی نہیں، بغیر پچھے واپس چلی ڳئی۔ او روح کوں تکیندا پیا ہوندے کہ روح ویندی کتھاں پئی ہے۔ سبحان اللہ۔ کاش کہ اتر جائے تیرے دل میں میری یہ بات۔ سبحان اللہ۔ او بندہ کہیں دی انتظار اچ نہیں ہوندا، بیٹے دی انتظار اچ نہیں ہوندا، بھائی دی انتظار اچ نہیں ہوندا، کہیں دی انتظار اچ نہیں ہوندا۔ روح کوں تکیندا پیا ہوندے۔ بے شک۔ کہ روح جیڑھے ویلے پرواز کریندی ہے نا، آسمان دی طرف ویندی ہے۔ سبحان اللہ۔ اے ٻیا موضوع ہے، انشاءاللہ تعالیٰ زندگی نے وفا کیتی کہیں موضوع تے کلام کرے۔ سبحان اللہ۔ لیکن میں عرض کرݨ چاہنا کہ سب توں پہلے جیڑھے ویلے بندہ فوت تھیندے، آپاں اوندا اکھیں بند کریندے۔ بند کریندے، بے شک۔ منہ بند کریندے۔ بے شک۔ تھوڑی جی ٹھیکڑی بݨا تے یا کوئی کپڑا ایہو جہا ہوندے جیڑھا ٻوتھی بند کریندے تاکہ منہ کھلا نہ رہ ونڄے، تاکہ ݙیکھݨ والے جو ݙیکھن، او اے نہ آکھن سئیں ایندا منہ ہی کھلیا رہ ڳیا، اکھیں وی کھلیا رہ ڳیا تے سوہݨا نظر نہ آوسے۔ فرمایا، ہیندا منہ ہی بند کرو، ہیندا اکھیں بند کرو۔ ولا پیریں والے پاسے وی توجہ کریندے سے، انگوٹھے ٻدھ ݙتے ویندے۔ ایویں ہے یا کونا؟ بے شک، بے شک۔ جنہاں کوں سمجھ آندی پئی ہے ڳالھ۔ سبحان اللہ، بے شک۔ تاکہ نال نال آپاں کوں اکثر ݙٹھا کہ میت دے اکھیں کھلیل ہوندن، وجہ کیا ہوندی ہے، پتہ نہیں ہوندا۔ تے پتہ رکھݨ واسطے آپاں کوں علماء کنے ونڄݨا پوسے۔ بے شک۔ علماء دی بارگاہ وچ حاضری ݙیوݨی پوسے، علم حاصل کرݨا پوسے۔ تے قرآن کریم نے فرمایا، فاسألوا اہل الذکر۔ جو ذکر والے نا، انہاں کولوں پچھا کرو۔ سبحان اللہ، سبحان۔ ذکر والے کون؟ اہل علم ہن۔ بے شک۔ توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ اکھیں بند کیتوسے، منہ بند کیتوسے، انگوٹھے ٻدھیوسے، ول کوشش کریندے سے، اوں ٹائم جسم وچ یعنی نرمی ہوندی ہے، آپاں اوندا منہ کعبے والے پاسے وی کریندے۔ بے شک۔ ایویں ہے یا کوئی؟ سبحان اللہ۔ ڳل میرا سمجھ میں آیا؟ سبحان اللہ۔ آخر اپݨے اتے موت آوݨی ہے۔ آمین۔ ہر بندے دے اتے موت، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ سبحان اللہ۔ ہر شے فنا تھی ونڄݨی ہے، ہک ذات ہے جیڑھی باقی رہݨی ہے۔ سبحان اللہ۔ او تیرے میرے کریم اللہ دی ذات ہے۔ بے شک۔ ایندے بعد آپاں اتوں کپڑا سٹ چھوڑیندوں، ولا اوندے کفن دا اہتمام کریندوں۔ بے شک۔ تے کچھ لوگ ایہو جہے وی ہوندن جنہاں کوں موت یاد ہوندی ہے، کفن پہلے اپݨا تیار رکھے۔ انہاں لوگوں وچوں ہک شہنشاہ گزرے، جئیں شہنشاہ دا ناں سیدنا اویس قرنی بارگاہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچی آواز نال۔ سبحان اللہ۔ آپ جیڑھے ویلے ڳئے نا مولا علی دی بارگاہ اقدس جنگ صفین دے وچ پہنچن، مولا علی دے ہتھ وچ ہتھ ݙتے نے، ولا شہادت دا رتبہ پاتے نے، تے حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم نے حکم کیتا کہ انہاں دے کفن دا انتظام کرو۔ آپ دی صندوق جو کھولیے نے، کفن پہلے موجود۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے سیدنا اویس قرنی دی ڳالھ کرݨا ہے۔ جئیں سلسلے نال تیرا تے میرا تعلق نہیں، نیاز مندی ہے۔ بے شک۔ تعلق ہوندے رشتے داریں نال، تعلق ہوندے برادری نال۔ انہاں شہنشاہیں نال نیاز مندی تے عاجزی ہے۔ بے شک۔ تے میں کیوں نہ پڑھاں، نیاز مندی ہے میری اس گھرانے سے۔ سبحان اللہ۔ خدا کو جس نے پہچانا محمد کے وسیلے سے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نیاز مندی ہے میری اہل نظر کے اس قبیلے سے۔ سبحان اللہ۔ نیاز مندی ہے میری اہل نظر کے اس قبیلے سے، خدا کو جس نے پہچانا محمد کے وسیلے سے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں جے خدا کوں پہچانے، حضور دے وسیلے نال پہچانے۔ بے شک، بے شک۔ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم سے فرمیندن، اساں آپ دا کفن ݙٹھے سے، صندوق وچ موجود ہا۔ سبحان اللہ۔ لیکن جنہاں ݙٹھا، جنہاں سنڄاتا، جنہاں پہچاݨیا، انہاں آکھیا، اے اتھ دا کونی، اے اتھ دا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ایں جہان دا کونی، اے اوں جہان دا ہے۔ جنہاں جوانیں واسطے اللہ کریم بہشت کنوں ٻیر بھیج سڳدے، انہاں واسطے کفن نہیں بھیج سڳدے؟ بے شک، بے شک۔ حضرت خواجہ محکم الدین سرہندی صاحب دیوان چاولی سرکار دے اتے، بابا حاجی شیر دے اتے جیڑھے چلہ کٹے نے، تے آخری ݙہاڑا ہا، آخری ݙہاڑے دے وچ آپ نے دل وچ خیال کیتا کہ روضہ کھولݨے تے روضہ وی ٻیر نال کھولݨے۔ سبحان اللہ۔ ول ٻیر آیا، روضہ کھولیو نے، اپݨے مرشد دی بارگاہ وچ حاضری ݙتو نے۔ تے آپ دے مرشد کریم دا ناں حضور سید السندی، سلطان التارکین، برہان الواصلین، عمدۃ الکاملین، حضور خواجہ پیر حافظ عبدالخالق سئیں اویسی قادری رحمۃ اللہ تعالیٰ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدقے اویسیاں تیری شان۔ ولایت دا وی بادشاہ ہے وے تے علم دا وی بادشاہ ہے وے۔ جݙاں آپ دہلی توں پڑھ تے آئن، لاہور توں پڑھ تے آئن، ولا آ تے درس کھولے نے، تدریس کیتی نے، علم پڑھائے نے، پڑھے نے۔ صرف پاک و ہند دے لوگ نہیں آئے، پوری دنیا توں لوگ آئن، آپ کول علم دین دی پیاس بجھائی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ کیا بات۔ حضرت سیدنا اویس قرنی واسطے کفن اتھ دا نہ ہا، اتھ دا ہا۔ سبحان اللہ۔ محکم الدین جو حاضر خدمت تھئے تے مرشد کریم نے پچھے، محکم الدین چلہ کٹے ہوئے، جاڳدے ٻیٹھو بھئی؟ سبحان اللہ۔ جی، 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 جی۔ جی حضور، چلہ کٹے سے۔ فرمایا وے، کیڑھی شے نال روضہ کھولیا ہوئے؟ ادباً عرض کیتے، کریم ڄاݨی ڄاݨدو ہو۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا، پتہ ہے اے کتھوں ہن ٻیر؟ حضور ڄاݨدے تاں آپ، آپ ݙساؤ۔ آپ نے فرمایا، جنت کنوں آئے ہن، میرے رب نے بھجوائے ہن، خضر علیہ السلام چا تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات۔ جنہاں شہنشاہیں واسطے بہشت کنوں ٻیر آ سڳدن، انہاں شہنشاہیں واسطے جنت کنوں کفن وی آ سڳدے۔ تے میں اپݨے ڳالھیں دا ذمہ دار ہاں۔ ہک ہک ڳالھ دا ذمہ دار ہاں۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے آپ دا جنازہ پڑھے نے، دفنائے نے، واپس ڳئن تے دل خیال پیدا تھئے، جئیں جوان کوں دفنائے سے، سیدنا اویس قرنی کوں، کم سے کم کوئی نشان تاں رکھوں ہا، ول جو آؤں ہا آپ دی زیارت کروں ہا، آون تاں نشان ہی کائنا۔ سبحان اللہ۔ جوان نے زندگی دے اندر اپݨے آپ کوں لکائے، ول آپ دی مزار کوں وی لکایا ڳئے، کہیں کوں خبر نہیں تھی۔ ہݨ ست مزار ہن آپ دے، ست مزار۔ سبحان اللہ۔ لوگ پچھدن کہ ست مزار، جوان تاں ہکو ہے، تے ست مزاراں کیویں بݨیاں؟ چھی درویش ہے آپ دی بارگاہ اقدس، توجہ ہے نا تہاݙی؟ سبحان اللہ۔ چھی درویش ہیں آپ دی بارگاہ اقدس وچ، تے آپ نے فرمایا، اللہ ہو۔ اللہ ہو۔ سارے پڑھو۔ اللہ ہو۔ اے آپ اللہ اللہ کریندے ہن سئیں۔ سبحان اللہ۔ آپ نے اللہ ہو جو کیتے نا، اللہ ہو دی ضرب جو لڳی نا انہاں دے سینے وچ، کیا بات۔ تے دل دے اُتے اثر کیتے، ولا چھی دے چھی، جیڑھا وی انہاں کوں ݙیکھے، سیدنا اویس قرنی نظرے۔ سبحان اللہ۔ چھی فقیر کھڑے ہن، ستویں تاں آپ ہن نا سئیں۔ سبحان اللہ۔ جئیں دے اُتے جو نظر پوے، او اویس قرنی۔ سبحان اللہ۔ اوکوں ݙیکھن، او اویس قرنی۔ اوکوں ݙیکھن، او اویس قرنی۔ اوکوں ݙیکھن، او اویس قرنی۔ چھی دے چھی اویس قرنی نظر آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے اویس قرنی نے فیض ݙتے پیرانِ پیر عبدالخالق سئیں اویسی رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ سبحان اللہ۔ تے آپ دی نظر عنایت باقی لوگیں دے اُتے وی پئی ہے۔ خواجہ محکم الدین سیرانی سئیں دے اُتے وی پئی ہے۔ حضرت سید محمد عارف شاہ صاحب دہلی وچ جیڑھے رہندے ہن، سبحان اللہ۔ انہاں دے اُتے وی پئی ہے۔ ہک ٻیا جوان ہا قوم دا ماچھی ہا، ناں محرم ہس، اوندے اُتے وی پئی ہے۔ جیڑھے ویلے نظر عنایت جو پئی ہے، ولا اوں محرم کوں ایجھا محرم راز بݨائے نے، سر توں گھن تے پیریں تک عبدالخالق اویسی نظردا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ولا جیڑھے ویلے کریمے نے ایں کرم کیتا، ولا بعض دفعہ ایویں تھیندے، حضور خواجہ خواجگان، سیدی سندی، مأوائی و ملجائی، حضور قبلہ خواجہ محمد قطب الدین سئیں اویسی نور اللہ مرقدہ۔ سبحان۔ آپ فرمیندن، جئیں کوں پر لاوݨ ڄاݨدوں، پر کٹݨ وی ڄاݨدوں۔ ڄاݨدے ہیں، بے شک۔ توجہ ہے تہاݙی سئیں؟ سبحان اللہ۔ گرمی کنوں تاں نہ وے ݙرے ویٹھے۔ سبحان اللہ۔ روز محشر که جان گداز بود، اولین پرسش نماز بود۔ ݙیہاڑے قیامت جان گرمی کنوں پگھلدی پئی ہوسے، سب توں پہلا سوال ہی نماز دا تھی۔ نماز، کیا بات ہے۔ جیڑھے ویلے ہݨ گرمی کنوں ݙرے ویٹھو، او گرمی کیویں برداشت کرے؟ سبحان اللہ، اللہ توں معاف۔ اے تاں پتہ نہیں کتنے آسمان تے سجھ کھڑے، اوں ݙیہاڑے تاں سوا نیزے تے ہوسے، اللہ۔ زمین ترامیندی ہوسے، اللہ۔ ہر بندے کوں اپݨی جان دی لڳی پئی ہوسے، بھلا اوں ݙیہاڑے کیا بݨسے؟ اگر ایہا گرمی برداشت کریسیں اللہ دے گھر اچ، او گرمی وی رب تیکوں برداشت کرݨ دی توفیق عطا فرمائے۔ آمین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوں جوان کوں اسی کوئی غلطی تھی ڳئی، محرم کوں۔ سبحان اللہ۔ انہیں مختلف فرمائشاں شروع کر ݙتا سی، آپ دا عصا مبارک ایہو اساکوں ݙیو، آپ دی صندوق مبارک ایہو ہی اساکوں ݙیو۔ ولا لوگیں کوں آکھݨ پئے ڳیا سی، ایݙے کیڑے ویندو پیر عبدالخالق اویسی کنے؟ میں کݙے آکھاں، میں عبدالخالق ہاں۔ سبحان اللہ۔ آپ شہنشاہ کوں جو پتہ چلیا تے آپ کوں سݙوایا۔ تے تکبر ہوں کوں آوݨ نہ ݙتا، آپ خود تشریف گھن ڳئے جئیں مکان جتھاں رہندا ہا۔ تے کرم آپ دا اے ہاسی اوندے اُتے، دروازہ کھڑکایا نے، دروازہ نہ کھولیوس۔ آپ اندر تشریف، کھڑکی کنوں اندر تشریف گھن ڳئے۔ جیڑھے ویلے اندر جو ڳئے، ولا او اُݙݨ پئے ڳیا۔ اللہ۔ آسمان دے اُتے پرواز کرݨ پئے ڳیا۔ تے جیڑھا جوان اُݙ ویندے، او لہا وی گھندا۔ لیندا ہے، کیا بات ہے۔ آپ نے ہتھ نال لہا گھدا۔ سبحان اللہ۔ شکل ہی بدل ڳئی، ولایت ہی ختم تھی ڳئی، عرصہ گزر ڳیا، منتاں ترلے کریندے کریندے آخر کار وسیلہ بݨایوس حضور خواجہ خواجگان، حضور خواجہ صالح محمد سئیں اویسی رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ سبحان اللہ۔ ایک حضور خواجہ صالح محمد سئیں اویسی رحمۃ اللہ تعالیٰ علیہ دا تساں وی دیدار کیتے، سبحان اللہ۔ اساں وی دیدار کیتے۔ بے شک۔ تے ہک شہنشاہ خواجہ صالح محمد اویسی رحمۃ اللہ تعالیٰ علیہ، پیر عبدالخالق سئیں اویسی رحمۃ اللہ تعالیٰ علیہ دے وݙے صاحبزادے ہن۔ سبحان اللہ۔ انہاں عرض کیتی، کریما، والکاظمین الغیظ والعافین عن الناس۔ غصہ پیوݨ والے، معاف کرݨ والے، اللہ سئیں کوں ݙاڈھے پسند۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر انہاں وچ جلال دیر دے بعد جمال وی آ ویندا رہندے۔ ولا جمال جو ہے، ولا ایجھا کرم کیتے نے، پہلے محرم ہا، ولا محرم رب بݨا ݙتے۔ سبحان اللہ، سبحان۔ اڄ اوندی مزار لیے وچ موجود ہے ویسی۔ لوگ اوندی مزار کوں چمدے پن، شہنشاہ جیں دے اتے کرم کر ݙیوے۔ سبحان اللہ۔ ایویں کرم کر چھوڑیندے۔ بے شک۔ توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ ڳالھ تاجر تجارت کول چلدی پئی، ڳالھ بھیا دے یا بھتی ہے؟ سبحان اللہ، تجارت۔ موضوع کچھ ٻیا ہا، میں ٻئے پاسے چل پیا۔ چلو، ایں ڳالھ کوں مکمل سݨائی ویسوں تے ڳالھ ہی مکمل تھی نہیں سڳدا قبلہ۔ او تاجر بندہ جو تجارت کریندا نا، تجارت، تے تجارت دے اندر میرے کریم اللہ نے اوکوں بڑا نفع ݙتا سی۔ سبحان اللہ۔ نفع جو عطا کیتوس، آخرکار موت دا وقت آیا، کل نفس ذائقۃ الموت، ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨے۔ ولا جیڑھے ویلے اوندے اتے موت دا وقت آیا، ظاہر ہے غسل ݙیوایا ویندے، کفن پوایا ویندے۔ مسئلہ تہاکوں ݙسیندا پیا کہ پیر ٻدھ ݙیندے سے، ٻوتھی ٻدھ ݙیندے سے، اکھیں ٻدھ ݙیندے سے، ول ایندے بعد آپاں غسل ݙیویندے سے، ولا کفن پویندے سے، ولا جنازہ پڑھیندے سے، جنازہ پڑھاوݨ دے بعد ولا دفنا تے آندے سے، ولا فاتحہ وی پڑھدے سے۔ بے شک۔ توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ فاتحہ پہلے وی پڑھݨ جائز ہے، لیکن افضل طریقہ ایہو ہے کہ دفناوݨ دے بعد پڑھی ونڄے۔ جیڑھا بزرگیں دا طریقہ وی ایہو ہے تے اعلیٰ بہار شریعت دے اندر میں پڑھے تے ہک شہنشاہ نے میں کنوں مسئلہ پچھا، حضور خواجہ خواجگان، حضور خواجہ محمد یعقوب سئیں دامت برکاتہم العالیہ سئیں، مولوی صاحب مسئلہ ݙسو، فاتحہ پہلے پڑھݨی چاہیدی ہے یا بعد وچ پڑھݨی چاہیدی ہے؟ اساں تے تساں نہ سی مولوی، میں عرض کیتا کریما پہلے وی جائز ہے، بعد وچ وی جائز ہے۔ آپ نے فرمایا، ول اپݨے بزرگ بعد وچ کیوں پڑھدے ہن؟ اپݨے شہنشاہ ول بعد وچ کیوں فاتحہ پڑھدے ہن دفناوݨ دے بعد؟ اتھے تاں سی ولا چپ دی جاہ ہے، اتھاں چپ دی جاہ ہے، الا کون سڳدا ہے؟ ہاں سی، اتھاں تاں چپ دی جاہ ہے۔ ولا سی میں کتاباں کھولیم، میں ہݨ کتابیں دے وچ پڑھیم، افضل طریقہ ایہو ہے کہ دفناوݨ دے بعد دعائے فاتحہ پڑھی۔ یعنی سارے بزرگ ہوں طریقے دے اتے عمل کیتے، جیڑھا طریقہ افضلیت دا ہا۔ معلوم تھیا سارے شہنشاہ وݙا علم رکھیندے۔ بے شک۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ غسل ݙیندے سے، کفن پویندے سے، جنازہ پڑھیندے سے، دفنیندے سے، دفناوݨ دے بعد ولا اذان ہی ݙیندے سے۔ اذان کیوں ݙیندے سے؟ اذان ہیں واسطے ݙیندے سے کہ اوہے کلمے یاد کر جیڑھے کلمے دنیا وچ توں سݨدا ہیں۔ کہ اللہ اکبر، اللہ اکبر دی آواز جو سݨدا ہیں، اشہد ان لا الہ الا اللہ دی آواز جو سݨدا ہیں، اشہد ان محمد رسول اللہ دی جو آواز سݨدا ہیں، حی علی الصلاۃ دی جو آواز سݨدا ہیں، ولا قبر والا کہ جیڑھے ویلے فرشتے آ ٻہندن نا، ولا قبر والا کہندے، دعونی اصلی، دعونی اصلی، دعونی اصلی، فرشتو میکوں چھوڑو، نماز تاں پڑھݨ ݙیو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ڈھلے تھی ڳئے نماز۔ سبحان اللہ۔ ڳالھ میں ضرور مکمل انشاءاللہ تعالیٰ سݨیساں۔ تاجر جیڑھے ویلے فوت تھئے نا، غسل ݙتو نے، کفن پوایو نے، جنازہ پڑھایو نے، دفناوݨ دے بعد ترے ݙیہاڑے دے بعد قل خوانی آپاں کریندے سے، کوئی چوتھے ݙیہاڑے کریندے، کوئی ݙوجھے ݙیہاڑے کریندے، کوئی تریجھے ݙیہاڑے کریندے، لیکن شریعت مطہرہ دا ایہو حکم ہے کہ ترے ݙیہاڑے تک تعزیت ہے۔ تے آپاں تاں 40 ݙیہاڑے تک ٻہہ ویندے رہندے سے۔ سبحان اللہ۔ اے فرمایا تازہ غم تھیندا رہندے، لہذا زیادہ ݙیہاڑے نہیں ٻہاوݨے چاہیدے، ترے ݙیہاڑے تک ٻہاوݨا چاہیدے، جو شریعت نے بیان کیتے، میں او کچھ ݙسیندا، میں اپݨی طرفوں نہیں ݙسیندا بیٹا۔ بہرحال، ترے ݙیہاڑے دے بعد جائیداد تھیوݨ دا وقت آ ڳیا۔ توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ جیڑھے ویلے ابا جو فوت تھی ونڄے، جائیداد ملدی ابے کنوں ہے، چاچے کنوں کونی ملدی رہندی۔ جائیداد ابے کنوں ملدی رہندی ہے، تے فیض وی اپݨے مرشد کنوں ملدا رہندے۔ سبحان اللہ۔ ہاں، فیض وی اپݨے مرشد کنوں ملدا رہندے۔ ہک بندہ اپݨے مرشد دی بارگاہ وچ حاضری ݙتوس، تے مرشد نے وظیفہ ݙتا۔ وظیفہ کیا ݙتا؟ ہک لکھ ݙتو نے۔ فرمایا، روزانہ نماز پڑھی کر، مصلیٰ چاتا کر، 1 روپیہ روز ملسے تیکوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے تہاݙی سی؟ سبحان اللہ۔ روز ہی 1 روپیہ چاوے۔ ٻیا پیر جو آ ڳیا نا سی جبے ٹبے والا۔ اوں آکھیا، تیرے مرشد نے کیا ݙتے؟ آکھیا، میرے مرشد نے ہک ݙتے۔ اوں ہک زیرو لا ݙتا ٻیا۔ کتنے بݨ ڳئے؟ او سی 10 روپے کوں ملݨ لڳے، آکھݨ لڳا، میرے پیر نے تاں میکوں ہک ݙتا، پیر ایہو جی روز میکوں 10 روپے ݙیندے۔ ولا کجھ ݙیہاڑے جو گزرے تاں سی ٻیا پیر آ ڳیا، بڑے بڑے پٹکے تے بڑے لوک نا پٹکے تے جبے دے پاسوں بڑے بھڄدے رہندے۔ اوں آکھیا، تیرے پیر نے؟ سی میرے پیر نے تاں ہک ݙتا۔ ٻیا پیر ہے، ہوں ہک زیرو لا ݙتا، کہ ہک زیرو میں ہی لا ݙینا۔ کتنے بݨ ڳئے؟ ہݨ سی روز 100 روپے ملݨ لڳ ڳیا۔ اللہ۔ ٻیا پیر جو آیا، انہیں آکھیا، تیکوں کیا ملیا؟ کہ جی 100 روز ملدے۔ انہیں ٻیا زیرو ݙے ݙتا۔ 1000 ملن، ڈیلی دا 1000 ملے، مہینے دے کتنے بݨے؟ 30,000 روپے۔ ہک ٻیا پیر جو آیا، کجھ ݙیہاڑے دے بعد انہیں ہک زیرو ٻیا ݙے ݙتا۔ کتنے بݨ ڳئے؟ 10,000 ڈیلی دا ملے تے مہینے دے کتنے بݨے؟ بولدے پئے ہو؟ جی سئیں۔ ریاضی کہیں دی ٹھیک ہو۔ 10,000 جو ڈیلی دا ملے سی، 10,000، تے مہینے دا کتنا بݨیا؟ ہݨ سئیں جیں کوں 3 لکھ روپیہ ملسے قبلہ، اتے تھوڑا ݙیکھسے۔ او تاں بندے کوں بندہ ہی نہ سمجھسے، انسان کوں انسان ہی نہ سمجھسے۔ تے ایں واسطے فرمایا، پہلے بݨ بندے دا بندہ، پچھے ملدی ہے سندا۔ پہلے بݨ بندے دا بندہ، پچھے ملدی ہے سلطانی۔ خدا دا ہے اوہو بندہ جیڑھا بندہ۔ سبحان اللہ۔ تے جیڑھے ویلے اونکوں نا سئیں 3 لکھ روپے ملݨ پئے ڳئے مہینے وچ، لوکیں کوں دبئی وچ وی 3 لکھ مہینے وچ نہیں ملدا۔ تے اوں بندے کوں مثال دے طور تے 3 لکھ روپے مہینے دا ملݨ پئے ڳیا، او تاں آکھے، میرا پیر کیا ہے؟ پیر تاں او ہے جیڑھے 3 لکھ ݙیندے ٻیٹھے۔ بڑا قدرتی جو مرشد آیا نا، آکھے، توں پیر ہیں۔ تے ہک ݙتی، فرمایا، پترا، اگر تیکوں ہک دی لوڑ نہیں تاں او ہک واپس گھن گھندے سے۔ توجہ ہے؟ ڳالھ میں سمجھ آندے پن؟ فرمایا، پترا، اگر تیکوں ہک دی لوڑ کینی، آقا او ہک واپس گھن گھندے سے۔ ولا جو انہاں ہک واپس کیتا، وت کیا بݨ ڳیا سی؟ اچا ٻولیسو، صفر یا زیرو بݨ ڳیا۔ معلوم تھیا فیض اپݨے مرشد دے در توں ملے۔ سئیں دا جو وی مرشد ہے، میں اے نہیں کہندا کہ میرے مرشد دے در توں فیض ملسے۔ سئیں دا جو مرشد ہے، فیض اتھاؤں ملسے۔ اگر کوئی بندہ کہیں دے مرشد کنے ویندے، تے او مرشد ایہو کجھ فرمیندے، سارے مرشد کریم تاں ایہو کجھ فرمیندے کہ اگر تیکوں بھیڄے تاں تیݙے مرشد نے، لیکن فیض ملݨا والے تے۔ اور جیڑھے ویلے اوندی کل خوانی تھی نا سی تاجر دی، تے وراثت تقسیم تھی۔ توجہ ہے؟ ڳالھ چلی نا، جائیداد پیو دے حصے کوں ملدی ہے، چاچے کوں کونی ملدی رہندی۔ اچھا، جیڑھے ویلے جائیداد تقسیم دا ویلا آیا نا سی، ادھ حصہ ہک پتر نے گھن گھدا، ادھ حصہ ٻئے پتر نے گھن گھدا۔ تے اوں تاجر کنے، جیڑھا بلخ دے رہوݨ والا تاجر ہا نا سی، اوں کنے مٹھے محمد دے ترے وال مبارک ہن۔ سبحان اللہ۔ او وݙے بھرا نے آکھیا، ہک وال میکوں ݙے، ہک توں گھن، باقی رہ ڳئے ہک۔ وݙا بھرا آکھے کہ ایہو ایکوں کریندوں ادھا ادھ، ادھ میکوں ݙے، ادھ توں رکھ۔ اوں آکھیا، میرے پیارے نبی دے وال مبارک ہن، میں ایکوں جدا کونا کریساں، ٹکڑے کونا کریساں۔ اوں آکھیا، ولا ایویں کر، جائیداد ساری ݙے ݙے، وال توں گھن گھن۔ چھوٹے بھرا نے آکھیا، ساری جائیداد مٹھے محمد دے والیں تے قربان۔ ترے وال مبارک اوں جوان نے سی اپݨے ہتھ گھن گھدے۔ بڑا قدرتی حساب ہے، جی وݙا بھرا جائیداد زیادہ کیتے، اوندا مال گھٹدا ڳیا، اوں جوان دا ودھدا ڳیا۔ جیڑھے ویلے دا مال ودھے، تے او بندہ میرے پاس چھوٹا بھرا فوت تھی ڳیا۔ فوت تھیوݨ دے بعد دفنا ݙتا ڳیا۔ بھلا اللہ دے ولی دے خواب وچ میرے کریم اللہ نے فرمایا، لوگو، ونڄو، میرا ولی ونڄ لوکیں کوں آکھ ݙے، جئیں کوں کوئی مشکل پیش آوے، اوندی مزار تے ونڄے، دعا منگے، مشکل اوندی حل تھی۔ یعنی اللہ نے دنیا دے اندر وی عزتاں عطا کر ݙتیاں اور آخرت دے اندر وی عزتاں عطا کر ݙتیاں۔ جتھاں ڳالھ مکیندا پیاں، زندگی نے وفا کیتی، آئندہ جمعہ نوں توں ڳالھ شروع کریسوں۔ میرا کریم اللہ تہاݙے میرے حال قبول۔ آمین۔